وسیلہ ء۔ تو لازم بازیں ملکانی ہما ذریعہ معاش یکیں ٹورزم ایں۔ تو مئے پروڈیوسر میر احمد کاکڑا لتیں عکس ہم، بلوچستان ء مختلفیں عکس ہم مارا پیش دارگا ایں۔ ما نوں اے پروگرام ء توکا اشاں ہوار کنیں، چاریں، پدا واجہ ہم جست کنیں۔ جی۔ نوں مارا واجہ محمد یونس مارا سرپدی بدے شے بابت۔ اے جاگہ پیر گیب ایں۔ پیر گیب ایں۔ نا، اے چے ایں؟ پیر ابراہیم ایں۔ پیر ابراہیم۔ اے کواں جاگہ ایں؟ پیر ابراہیم ایں اے جاگہ۔ ایدا ڈومیسٹک ٹورسٹ سک باز اے جاگہ وزٹ کن۔ اے پیر ابراہیم، خضدار ایں۔ خضدار ایں۔ ادا ڈومیسٹک ٹورسٹ کاں۔ اے جاگہ کہ پیداک ایں، اے پری جہل ایں۔ اے بولان ایں۔ اچھا، بولان پری جہل ایں، اے جاگہ پری جہل ایں، اے بولان ایں۔ اے ہم باز ٹورسٹ سائٹ ایں، باز امپورٹنٹ ایں، اہمیت ایں، ارزشتی داری کہ ٹورسٹ گیشتر ڈومیسٹک ٹورسٹ کاں اے جاگہ۔ ہاں۔ مئے کوشش ہمیش ایں کہ ما انٹرنیشنل ٹورسٹانی ہم انفلکس بلوچستان ء کوشش کناں کہ آ ہم بیاں ادا وزٹ بکناں۔ جی۔ اے زیارت ایں۔ زیارت، ہاں۔ زیارت ایں، اے ما گیٹ ایں، مین گیٹ ایں۔ زیارت باب زیارت ایں، ایشی باقاعدہ رائٹ سائیڈ ء مئے پروجیکٹ ایں JC1 ء نام ء، جناح کیمپ 1، JC1۔ اے پروجیکٹ آلموسٹ کمپلیٹ ایں، کمپلیشن ء توکا ایں۔ ایشی ء ما کوشش کنگاں کہ اے جاگہ پرنسز آف ہوپ ایں، اے کوسٹل ریجن ء مئے، کوسٹل بیلٹ ایں۔ پرنسز آف ہوپ ایں، اے شپے اے کوسٹل کواں ایریا ایں گورم؟ اے مئے کنڈ ملیر ء دمگا چے۔ جی ہو۔ اے گڈانی ء بیچ ایں۔ مئے بیچ ء بچار چو چے ایں، گڈانی ء کہ دریا ء ویو داتا ایشی ء زرے۔ اے بچار چو صاف ایں آپ ایں۔ ادا انٹرنیشنل ٹورسٹ، ڈومیسٹک ٹورسٹ سک اٹریکٹ باں اے چیز ء۔ اے بوج کوہ ایں۔ بوج کوہ کواں جاگہ؟ بوج کوہ ایں، اے کنڈ ملیر ء چہ کمو دیما کائے۔ ہاں۔ اے اورماڑو کنڈ ملیر ء درمیان ایں۔ ہاں۔ اے بوج کوہ باز، اے اسٹولا آئی لینڈ ایں۔ اے باقاعدہ اٹلی ء آئی لینڈ ایں، ڈولفن آئی لینڈ ایں۔ ہاں۔ اے ہمائی ء گوں ریزمبلنس دار، یعنی کہ سیم، آئی ء شیپ سیم ایں۔ جی۔ اگاں آپ، چونکہ اٹلی ء وتی ڈیولپ کتا، ما ہم ایشی کوشش کنگاں کہ ایشی ڈیولپ بکناں و اے سن سیٹ آف جیونی ایں۔ جیونی سن سیٹ۔ جیونی۔ اچھا، کوئین اتکا چارگا مشہور ایں۔ کوئین وکٹوریا اتکا بالکل شی چارگا، اسپیشلی ہما ٹائم کہ سب کنٹیننٹ ٹائم بوتا۔ اے گوادر ء بیچ ایں، اے گولڈن سینڈ ایں، بالکل شہ سینڈا بچار صاف صاف ایں، ادا کچرا ہم نے۔ اے گوادر ء کوہ باتیل ء استیں پشتی نیمگے۔ اچھا، کوہ باتیل ء پشتی نیمگے۔ جی ہو۔ انو اودا ٹریک ہم اڈ کتگے۔ اے اسٹولا آئی لینڈ ایں، کہ پسنی ایں۔ اسٹولا آئی لینڈ توکا ڈومیسٹک ٹورسٹ دگہ نامے ہستیں۔ ایشی ہفتلار گوشاں بلوچی۔ ہفتلار گوشاں بلوچی۔ و ادا باز مئے مردم رواں اودا سیل و سواد کننتے۔ او اے ولی تنگی ڈیم ایں۔ اے کوئٹہ کمو مضافات ایں ولی تنگی ڈیم۔ اے کوئٹہ ہرچی کہ آپ پیداکیں، ولی تنگی ڈیم اچ پیداکیں۔ اے ہم ایک بلائیں ٹورسٹ سائٹ ایں کہ لوکل یا ڈومیسٹک ٹورسٹ اودا وزٹ کناں۔ اے زنگی ناوڑ ایں، اے مئے گیسٹ ہاؤس ایں کہ ما ڈیولپ کتا، کنسٹرکٹ کتا۔ اے زنگی ناوڑ ایں، اے زنگی ناوڑ جھیل ایں باقاعدہ۔ نوشکی ایں۔ نوشکی ایں۔ ہاں، نوشکی ایں۔ اے خوبصورت ایں بھائی۔ اے زنگی ناوڑ ایں، باقاعدہ جھیل ایں۔ اے ما ڈپارٹمنٹ کوشاں چی گیسٹ ہاؤس بنتا کہ ٹورسٹ برواں اودا وزٹ بکناں، ہاں فیسلٹیز یک سہولتی برسی۔ اے مئے چے گولڈن بیچ ایں، گولڈن بیچ ایں۔ اورماڑا و ملیر۔ اورماڑا و چے کنڈ ملیر درمیان ایں۔ اے باز خوبصورت ایں۔ اے خوبصورتیں مئے بیچ ایں۔ اے گوادر ایں، گوہرام صاحب اس طرح تبصرہ کن۔ گنجیں گوادر ایں۔ ہاں۔ نیلبومیں زریں کہ سرجمیں دگنیا ء چم ہمشی سرا سکاں۔ ہاں۔ و باز ارزشتی ایں جاگہے۔ ہاں۔ اے گوادر ء چے استیں ما ادا اے مئے کوسٹ گوادر ء بگر داں ما برویں کراچی ء۔ اے 780 کلومیٹر مئے کوسٹل بیلٹ۔ اے چارو مچھی ایں۔ چارو مچھی۔ اے چارو مچھی ہم بلائیں ارزشتی داری۔ چارو مچھی ہم اے خضدار ایں۔ ہاں۔ اے بلائیں ٹورسٹ سائٹ ایں کہ لوکل ٹورسٹ کہ استیں باز صاف ایں آپے۔ اچھا، صاف۔ ایشی چیر ء ماہیگ ہم کسانیں کسانیں ماہیگاں ہم جوانیں وڑی ء پدر باں و گندگ بنتیں۔ باز وشیں دمگے ادا مردم رواں۔ اے سلیازہ ایں، ایشی گپ ما پیسرا جتگ۔ اے سلیازہ ایں، سلیازہ ژوب ء توکا ایں۔ ادا مئے فزیبلٹی اسٹڈی ء پروجیکٹ آلموسٹ کمپلیٹ ایں۔ ہاں۔ ادا ما اے علاقہ ڈیولپ کناں۔ ہاں۔ ایشی توکا ما ریزورٹ بنائیناں، گیسٹ ہاؤس بنائیناں۔ کورے؟ اے باقاعدہ کور ایں جی ہو۔ ہاں۔ اے باز اٹریکٹیو۔ اے تاج محل بلوچستان ایشی گوشاں۔ مگسی ایں تو جھل مگسی۔ اے جھل مگسی ایں۔ اے کئی قلعہ ہوتا؟ اے قلعہ نے، اے قبر گوہرام، میر گوہرام۔ اچھا، میر، اچھا، میر گوہرام۔ موتی گوہرام، گوہرام و اے جنین دفن۔ ایشی تاج محل بلوچستان۔ اے وکٹوریا ہٹ ایں کہ جیونی ایں۔ جیونی ایں۔ جی، وکٹوریا اتکا ہمے ہٹ توکا جیونی سن سیٹ چارگے واسطہ۔ ہاں۔ ہما ٹائم سب کنٹیننٹ ٹائم۔ ہاں۔ اے وکٹوریا ہٹ جیونی ایں۔ باقی اے گوارام رند، چاکر رند پورٹ ہیں۔ پورٹ ہیں۔ سبی ہے۔ سبی ہے۔ اے ہم یک آرکیولوجیکل ٹورزم یک بلائیں امپورٹنٹ سائٹ ہے۔ ہاں۔ انچو کہ گلگت ءَ بلتت فورٹ ہیں، التت فورٹ ہیں، کہ ہاں پریزرو کتگاں، مینٹین کتگاں۔ تو اے چی ہیں؟ اے زیارت ریزیڈنسی، قائد اعظم ریزیڈنسی زیارت ہے۔ یک ہسٹوریکل جاگہے کہ بلائیں مشہوریں جاگہے کہ بانی پاکستان وتی ہما آخری روچاں ہمد اسٹے کتا، رہائش کتا۔ باقی اے ہم یک امپورٹنٹ سائٹ ہی کہ امپورٹنٹ جاگہے۔ باز وش، زبردستیں جاگہ تاں۔ جی واجہ گوہرام، گوں تو ایں گپ، مطلب چشیں جاگہ